ورنہ جیڑھا ہتھ اٹھیا ہے، او سجاد نوں ماریا ہے۔ جی میری او ضعیفہ زوجہ کجھ منگݨا چاہندی ہے۔ امام فرمایا، شام غریباں کھا ڳئی ہے، میرے کول دعا سوا کوئی شے نہیں رہ ڳئی، کوئی شے ہے؟ فرمایا، بلا۔ اشارہ کیتا، ترکھے قدم چا کے سید سجاد دے سامݨے آئی۔ سلام میرا سلام، میں زمین تے ٻہہ جاواں؟ فرمایا، ٻہہ جا۔ زمین تے ٻہہ ڳئی۔ ماشاء اللہ، بڑا سوہݨا قرآن پڑھدے ہو۔ سید سجاد فرمایا، توں کتھے سݨیا ہے؟ میں بابو سعد توں سݨیا ہے۔ جن پتہ ہے اس بوہے دے درداں دا، اتھے کیݙیاں روائیاں نے علی دیاں دھیاں۔ جتھے تن دن رات تسی کھلوتے ہو نا، اتھے تہاݙا قرآن سݨیا۔ پھر پتھراں دا مینہ اتنا لتھا، پتہ نہ لڳیا قیدی کن ڳئے، سانگاں کن ڳئیاں۔ اے ترے دیہاں بعد پتہ لڳا بھئی تسی اس نور محل اچ قید ہو۔ اے جملہ جے نہ سݨیا ہو تاں تڑپدے نظر آؤن، دوئے وی معرفت نال پہنچن کی آکھ رہیا۔ ڳل ضعیفہ سجاد نال کردی اے تے ویکھدی محمد باقر آلے پاسے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ رنگ ہور اے مجلس عزا دا۔ تڑپ کے پئی آہدی اے، قرآن تاں سوہݨا پڑھدے ہو، کوئی دین دے مسئلے وی ڄاݨدے ہو؟ ہائے، ہائے، ہائے۔ ٹھڈا ساہ بھر کے آہدن، اللہ دے جہان اچ ایسا مسئلہ آیا ہی نہیں جیڑھا شام دا قیدی نہ ڄاݨدا ہووے۔ ہائے کرݨ آلیا، جتنی تیرے دل اچ محبت ہے نا اس گھرانے دی، اتنی ہائے کر تے میں ویݨ کراں۔ ہتھ ٻنھ کے پئی آہدی، وت اے ݙسو، دین اچ غلام خریدݨا۔ کیوں آیا عزادار جیندی بھا نہیں نکلی؟ سید آہدے، کی آکھݨا چاہنی ہے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، ناراض نہ ہوویں تاں پتر وچینا ہیں؟ سید آہدے، اکبرا، مُل لڳ ڳئے نی۔ یا زہرا۔ سید آہدے، چاچا عباس باقر نوں مُل لڳ ڳئے نی۔ تڑپ سیالکوٹ، تڑپ، تیرے پیر دی ڳل ای۔ سید آہدے، بابا، پتراں دے خریدار آ ڳئے۔ کربلا ہے، کربلا ہے۔ ہائے کر کے روݨ آلیا، سید آہدے، اچا نہ ٻول، میرا 40 حویلی چوں ہکو رہ ڳیا۔ اللہ مان، میں جھولی چا کے دعا پئے کردے، ہائے دے بدلے شالا شام ویکھیں۔ ہائے کر کے روݨ آلیا، سید آہدے، دروغا، دروازہ لہا، اساں بازار نہیں ٻہݨا۔ ہائے کر کے روݨ آلیا، ضعیفہ ہتھ ٻنھ کے آہدی ہے، قیدیا، میری ڳل تاں سݨ، تیرا بڑا سوہݨا لال ہے، ذرا ویکھ تاں سہی چہرہ کیݙا سوہݨا۔ میں تہانوں وقت ݙیساں، رڄ کے ماتم کر لیوے آئے۔ جݙاں سوہݨے دا نام آیا ہے، سجاد زمین تے جھڑیا ہے۔ رت رو کے آہدا ہے، اینوں ویکھے آئی، اس دا چاچا علی اکبر ویکھیا۔ ایݙا سوہݨا ہا، ماں ٻڑکیا۔ آ میرا مولا، مرحبا میرا بھائی۔ آ میرا مولا، علی اکبر تے تڑپݨ آلے نوں اجر عطا فرما میرا مولا۔ ہائے کر کے روݨ آلیا، ڳل ختم ہوئی ہے، دامن نپ کے پئی آہدی ہے، قیدیا، تیرا بڑا سوہݨا لال ہے۔ ہائے کر کے روݨ آلیا، تڑپ کے آہدی ہے، پچھیں آ میں کرݨا کیا ہے؟ گھر نہیں رکھݨا، ساریاں توں پہلے ایندے زخماں دا علاج۔ جدوں زخم گھل جاندے، نواں لباس پویندے، نواں عمامہ متھے تے رکھدے، شام نائی رکھݨا، او ناکا تے ٻہندے۔ قیدیا، میں نائی ٻہݨا، مہار کمر نال ٻنھ کے ٹر پوندے۔ سجاد آہدا ہے تے کن ویسیں۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، بسم اللہ، مدینے میرا پیر سجاد۔ سر تے ماتم دا پرسہ اوندا پتر اے، جیندا ناں محمد باقر اے۔ باقر دا نام آیا ہے، پتر دا ہتھ نپ کے آہدا ہے، جیندا مل پایا ہے، ایہو باقر ہے۔ صدقہ ہائے میں تیرا پیر سجادہ۔ سید آہدا ہے، رل بھیݨاں ڳئیاں۔ یہ تھے ذاکر اہل بیت وسیم عباس بلوچ صاحب۔ اب جناب ذاکر اہل بیت سید ذریت عمران شیرازی صاحب پڑھیں گے اور ان کے بعد ذاکر اہل بیت محسن رضا تھیم صاحب خطاب فرمائیں گے۔ 13 اپریل بڑتھاں والا میں سالانہ مجلس عزا ہوگی، جس میں ملک کے نامور علماء و ذاکرین خطاب فرمائیں گے اور ان میں ذاکر اہل بیت وسیم عباس بلوچ صاحب بھی خطاب فرمائیں گے۔ جناب ذاکر اہل بیت سید ذریت۔